ہماری منگنی ہو چکی ہے، ہمارا رشتہ پکا ہو چکا ہے۔ ہݨ چل ڳئے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر ݙیو۔ اے جیڑھا پتندر نال کھڑی۔ مزیدار ویڈیو شروع۔ اے تاں محلے دار دے وچ، مطلب محلے وچ کھڑا تے اڄ مطلب اے کنوئی توں مطلب ونڄݨ the routine کائنی، سردی ٻہوں، دوستاں دے پئے جیویں روٹین ہوسی، جیویں ماحول ہوسی، انشاءاللہ تہاݙی شیئر کرو ساݙی ویڈیو نال، بڑے جڑے رہوے۔ کیمرہ مین اُن تے ݙکھا، اُن تے ماحول ݙکھا۔ ساݙے ویوراں کوں ݙٹھے نے، ماحول چیک کرو۔ یکی روٹین تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں۔ اے محلے دار کھڑے تے میں کہ توں اڄ کھڑ ونڄ میرے کٹھے۔ ویور، میں سوچیندا پیا میں کہ میرے دوستاں دے پر انہاں دے کم کار مکدے نے، انہاں کہ فجر کوں آسوں تیرے نال ولاگ بݨا گھنسوں۔ اے میرے ݙو محلے دار نکتے کھڑے ہن، میں کہ انہاں نال اڄ ولاگ شیئر کراں چا۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ اڄ ماحول ہے ہی کائنا، میں ویوراں نال ونڄاں، ماحول کل شیئر کراں انشاءاللہ۔ سارے پاسے کوہیڑ بڑی کھڑی ہے تے ٹھڈا موسم بڑیا کھڑے، جھڑ ہے کہ نہیں تاں ونڄݨ دا روح نہیں تھیندا۔ اس ٹائم گھر دے نال کھڑے تے میں کہ ویوراں نال تھوڑا جیہاں ولاگ شیئر کراں۔ اے اوندا بابا نکل یکے ہݨ ہولے ہولے نکلدے ویندے، میری ڈانڈی تھولی ہووے تاں الویندا ویور زیادہ اس واسطے۔ ویور اݙو مطلب دکاناں مطلب بڑدیاں پن، او تھوڑا انشاءاللہ شیئر کریں ونڄ کر کے تے کتھاں کتھاں ایرا ونڄ پہنچے، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ ڄلدے پئے سے جتھاں میرے دوست جا مطلب دکاناں والے ایرا کانا گھتے، ایرا کھٹے پئے ہن، تے ایرا گھتا کانا، ہݨ تاں ایرا گھتا پئے۔ اس واسطے ویندے تے اتھاں ونڄ ݙکھیں تہاکوں ماحول، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ اے وی ݙٹھے نے، نکے ٻال ودے رہواں، ساری زندگی تیݙے نال ودے رہواں۔ اساں نکے ٻال ودے رہواں۔ اے کھیݙدے ودن ویور۔ ویور اے ݙٹھا نے پیاری لوکیشن آ چکے سے، ݙٹھا نے اے برسرین ہے، مطلب اے وڑدی پئی ہے، اے مطلب اے کپیندی آندی تے وڑدی آندی ہے۔ اتھاں ݙٹھا نے پیاری لوکیشن، ݙٹھا نے کݨک بݨا کے، مطلب کݨک کوں مطلب گندم آکھ سڳدے۔ ہر پاسوں ݙیکھو کوہیڑ ہی کوہیڑ ہے، تساں کمنٹ لازمی ݙسݨے کتھاں کتھاں کوہیڑ ہے، کتھاں کتھاں موسم ٹھیک ہے، کتھاں کتھاں خراب ہے۔ جیڑھے ویور دوست ساݙے ݙیہدے پن لازمی ݙسݨے۔ ویور قسم ہے میکوں ولاگ مطلب بݨاوݨ دا فل موڈ ہئی کانا۔ دوستاں آکھے اڄ تیݙے نال ڄلدے پئے ولاگ بݨیسوں، کوئی کڑھائی بݨیسوں، ویوراں نال انشاءاللہ شیئر کریسوں۔ میرا اڄ روٹین مطلب میں اڄ ولاگ مطلب نہ بݨینا۔ ولا مطلب اے پر کݨک دی ویور ٹپدا پیا، پٹھاݨ آ ڳیا نا، کٹیسی ویور۔ تے میں میرا اڄ پورا پورا موڈ ہئی کانا، انہاں آکھیا اساں آندے پئے تے گھنٹہ انہاں توں کریندا رہ ڳیا، او میرے کریندا رہ ڳیا۔ او آہدے ہن مطلب اڄ نہ ڄلدے، اڄ پالا ہے تے کتھاں ڄلسوں تے کیویں ہے تے کیویں نہیں۔ میں انہاں کوں آکھیا میری دکان تاݨی نکل آؤ نا، وت کنے توں لڳے ڄلسوں۔ انہاں آکھیا ساݙا کم ہے، او موچاں والا کم کرن نا، او اس واسطے انہاں دے کم نہیں مکیا تے حالے کم او کریندے ٻیٹھن۔ ساݙی تاں کوئی ڈھانا ویور، ساݙی تاں اپݨی دکان تے اس واسطے اساں تاں کم ٹائم کڈھ گھندے سے نا اپݨی دکان دے وچوں۔ تے ڄلدے پئے دکان دے ایرے ݙٹھے نے سامݨے گھتے کنے، ڄلدے پئے ایرے تہاکوں ݙکھیندے۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے ہوئے، بڑی خاص تھیوݨ والی ویڈیو۔ میکوں تاں ویور پٹھان تے ݙر لڳدا، لڳا تے پٹھان اوں ہر ویلے پچھوں مل پئے۔ قسم۔ ݙٹھے نے ویور، ہݨ ایݙو ٹپوں، کیݙو ٹپوں، کیݙو نہ ٹپوں، ݙٹھے نے یکی انہاں دی کݨک لتڑی دی ونڄ کے اتھوں تہاکوں نال دسیں ݙکھیساں انشاءاللہ۔ ویور بس اوکھے سوکھے مطلب میں ٹپ آیاں، تہاکوں ݙکھاواں ماشاءاللہ۔ ویور باقی چھوڑو، باقی گڈ نیوز ہے، اس ولاگ میں گڈ نیوز ہے۔ یہ سوچو گڈ نیوز کے لیے، بتاتا ہوں، بتاتا ہوں، انتظار کرنا۔ ٹھیک ہے، گڈ نیوز ہے ایک، میرے خیال میں آ جا رہی ہے، آپ کو بتاتا ہوں، بتاتا ہوں، 2 منٹ صبر ہو جاؤ۔ دکھاتا ہوں دکان کا ہمارا ایرا گھتا پئے ویور، دکھاؤں۔ 1 2 3۔ کو ویور، ماشاءاللہ، ماشاءاللہ، ایرا گھتا پئے ویور۔ اے ݙیکھو، اے ݙیکھو اساں دکان دے وچ۔ اے ویور اتنے اتنے تاݨی مطلب بھرا سی مطلب اے۔ ݙٹھا ہی نے۔ تو کر جے سمجھ تاں آندی پئی ہوسی۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو پیارا سین، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت سین ہے۔ ایݙو والا سین چیک کرو۔ ݙٹھا ہی نے، اے مطلب کھالا ہے۔ اے سین چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت۔ ݙٹھا ہی نے، اے دکان دا ایرا میرا گھتیج ڳئے۔ اتنے تاݨی مطلب ویور بھراں تھیسی بالکل، مطلب ایݙو دروازہ رکھیسی۔ تساں کمنٹ لازمی ݙسݨا، اڄ دا ولاگ بور تاں نہیں کریندا پیا۔ ویور گڈ نیوز کہہ رہی ہے، تہاݙے انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن، ہݨ ولاگ دا اینڈ کریندے سے، کیوں ایݙا لمبا مطلب ولاگ نہ بݨیندے، تساں تھی ویندے بور۔ تے انشاءاللہ ولاگ بڑا خاص گھن کے آسوں، ٻیا ہی، ݙوجھا ہی۔ تے انشاءاللہ اساں اس ٹائم روڈ دے اُتے کھڑے سے، ہوا ہے ٹھڈی، میں اڄ ولاگ بݨاوݨ دا بالکل موڈ نہ تھیندا پیا۔ اے دوست آندے پئے، ولاگ میں انہاں واسطے سٹارٹ کیتے۔ منگنی ہو چکی ہے، آپ کو تھامل کو لوتا پتہ چل جائے گا۔ ہماری منگنی ہو چکی ہے، ہمارا رشتہ پکا ہو چکا ہے۔ تے باقی لازمی ݙسݨے، میں شادی کب کروں، یہ بھی لازمی بتانا۔ تہاکوں تھامل کولوں تاں لازمی پتہ چل ڳیا ہوسی، تساں آکھا ہوسی، اے کیاں تے کیاں ہے۔ ویور، انشاءاللہ تہاکوں بور اڄ دا ولاگ نہ کیتا ہوسی۔ لازمی یکیاں ڳالھیں کمنٹ تے لازمی لکھݨے، ہم کب شادی کروں، کیڑھے سال میں کروں۔ انشاءاللہ تو دویوں پیا، اللہ ملیں گے نویں ولاگ میں، اللہ حافظ۔ میری بھائی، او شادی کولوں پہلے پہلے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، بس اور سبسکرائب پورا کر لو۔ اللہ ملیں گے نویں ولاگ میں، اللہ حافظ۔